کیا سٹواوݨا پوندے؟ چپ، کیا؟ کیا ہوندے؟ نہیں، آکھ، میں جیویں آکھاں اونویں آکھ، السلام علیکم۔ آکھ، السلام علیکم۔ امید کرتا ہوں۔ کیا کرتے؟ ہاں، تو بعد کیا؟ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کرتا ہوں کہ آپ سب لوگ خیر خیریت ہوں گے۔ تو آج کے ایک ہمارے نئے چھوٹے سے پیارے سے ولاگ میں آپ کو خوش آمدید۔ تو آج کا پیارا سا ولاگ سٹارٹ کرنے سے پہلے ہمارے چینل کو کر لیجیے سبسکرائب، پھر کرتے ہیں آج کی پیاری سی ویڈیو۔ آج میں آپ کو جس پیارے سی شخصیت سے ملانے جا رہا ہوں، وہ ہیں ہمارے گاؤں کی شان، ہمارے پیارے سے اس علاقے کی آن، سردار موسیٰ خان۔ تو آج ان کا چہرہ ریویل کرنے سے پہلے اس کے لیے کر دیں ایک پیارا سا کمنٹ، پھر آپ کو دکھاتے ہیں اپنے علاقے کی شان سردار موسیٰ خان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سر؟ ٹھیک۔ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک۔ انہاں نال اساں ڳالھ کریسوں سرائیکی دے وچ۔ تے موسیٰ خان ساݙے ولاگ دا سٹارٹ کریسن، ساݙے ولاگ دا انٹرو کریسن، تھوڑا جیہا ایویں جیویں کہ السلام علیکم گائز، تے تساں کنوں حال چال پچھسن، تے کمنٹ دے وچ تساں ساکوں ݙسائے اپݨا حال۔ تے موسیٰ جتوئی میرے ویورز کنوں حال پچھ، جیویں میں آکھیا السلام علیکم۔ السلام علیکم۔ بس اتنی آکھ، چپ کر۔ ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ، ایویں آکھی۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کرتا ہوں کہ آپ سب لوگ خیر خیریت سے ہوں گے۔ اے ݙو الفاظ آکھ چا۔ اچھا، ایویں آکھ، میں جیویں آکھاں اونویں آکھ، السلام علیکم۔ آکھ، السلام علیکم۔ السلام علیکم۔ امید کرتا ہوں۔ امید۔ کرتا ہوں۔ آکھ تے سہی وے۔ یار ساری اے اتنا ویلیو کہیں دی کوئی ڈیجیٹل، میں عربی والے ویندا کھڑا تیں کنوں۔ ایہو آکھ، ہیلو جی تو گائز۔ آکھ، ہیلو جی تو گائز۔ ہیلو جی گائز۔ السلام علیکم۔ السلام علیکم۔ امید کرتا ہوں۔ امید کرتا ہوں۔ کہ آپ سب لوگ۔ آپ سب لوگ۔ خیر خیریت سے ہوں گے۔ خیر خیریت ہوں گے۔ خیر خیریت ہوں گے۔ آج کا ولاگ۔ اللہ۔ سرائیکی تے کو آوے، اچھا، سرائیکی دے وچ آکھ، سرائیکی دے وچ آکھ، السلام علیکم ویورو، کیا حال ہے؟ ایویں چا آکھ، سرائیکی دے وچ آکھ۔ اچھا، بھلی اصغر بھیا دا پہلے ولا توں آکھ، پہلے توں آکھ چا۔ السلام علیکم ویورو، کیا حال ہے؟ ایویں توں آکھ ہݨ۔ میں تو نہ آتا لفظ، میں کہا۔ اے لفظ کوئی تھی جو توں عربی والا ہی ہے۔ ہن آکھ چا ہن۔ آکھ تے سہی۔ او تیرے یار، او تیرے یار۔ او لفظ تاں آکھ توں، آکھ، حال تاں پچھ چا میرے ویورز کنوں۔ حال تاں پچھ میرے ویورز کنوں۔ ہاں، پچھا پے۔ ہاں، پچھ۔ یار افسوس ہے، توں میرے ویورز دی قدر ذری نہیں کریندا پیا۔ او جی میں زاہد مستوئی دے، السلام علیکم بھیا۔ سارے بھرا امید کرینداں خیریت نال ہوسو۔ ہاں؟ بند کراں ولا دی۔ اچھا یار، 1 منٹ the break. السلام علیکم، کال دا تھی تے طبیعت صحیح تے خیر سلامت ہوسو۔ ٻیا تے سݨا مت دا حال۔ کتنا وڄدے پیا؟ اے 2 منٹ the break کروائی صرف اے الفاظ آکھݨ کیتے۔ میں تو نہیں آندا یار، میں اے ادا آویا نا۔ ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ، میں آہدا پیاں۔ السلام علیکم ویور، امید کریندا کہ سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ساݙے نویں پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں اڄ دا ولاگ سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب۔ ایویں آکھ چا، ایویں کھل دے تھوڑا جیہا۔ اچھا، ایہو تاں آکھ، ولاگ شروع کرݨ کنوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب چا کرو۔ ٹھیک ہے، ٹھیک۔ پر آکھ سے تو تھیسی۔ وے توں او دا آکھ، توں آکھ۔ آکھ، ولاگ شروع کرݨ کنوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ توں کہنا آکھ سے؟ آکھ سی، آکھ سبسکرائب کرو۔ توں آکھ ہمیں، آکھ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو یار۔ ہݨ توں آکھ۔ ہن او تاں آکھ ݙتے سن۔ آکھ سبسکرائب۔ سبسکرائب۔ سبسکرائب کرو۔ ویڈیو بند کر، سوری، ویڈیو بند کر۔ ویڈیو توں بعد بݨیسیں۔ ویڈیو بند کر، ولا بݨیسوں، کہیں ویلے سبسکرائب۔ ٹھیک ہے۔ موسیٰ جتوئی، ساݙے علاقے دی شان تاں ہیوے تساں۔ آخر، آخر، اے تہاݙا لائف سٹائل، تہاݙی لکنگ، تہاݙی ولیاں والی سلوار، تہاݙا اے جیڑھا گیٹ اپ ہے، اے تیار کرݨ دے وچ کتنی دیر لڳدی ہے؟ اے ڈیلی اے سوٹ بوٹ، اے ہینڈسم بݨدو تساں، اے والیں تیل لیندو؟ ہاں۔ اے قدرتی یعنی کہ؟ نہ، نہ، شیمپو تے تیل لیندو۔ اچھا، کیڑھا شیمپو یوز کریندو؟ شیمپو ایہو سن سلک۔ سن سلک؟ ہاں۔ اچھا، ہوں توں بعد کتنی دیر بعد تیل لیندو؟ اے بھاویں داں پو تے ولا تیل لا ݙیندو ٻیا۔ کیا کرتے؟ داں پو تے ولا تیل لا ݙیندو۔ داں توں بعد کیا کیوے؟ تیل لا ݙیندو ولا۔ داں بھوں تے؟ اچھا، یعنی کہ وال خشک کینویں کریندے؟ وال خشک کینویں کریندے؟ سنے والیں دے وچ تیل لا ݙیندو۔ تیل لا ݙیندو۔ تاں کر تے وال ٻہوں ہی زیادہ شائننگ دے وچ کھڑے ہن، شائنی وال ہن، تاں چمکدار وال ہن۔ اے وال ݙیکھو چا تے اے وال ݙیکھو چا، لیول ہے۔ لیول ہے ایندے وچ نا۔ تاں آخر کتنا خرچہ تھی ویندے تہاݙا گیٹ اپ ریڈی کریندے؟ خرچہ یار حالی میں کجا کمی۔ ویسے اوویں آخر ڈیلی دا 2000، 3000۔ ڈیلی دا 500-600 خرچہ تھی ویندے۔ ڈیلی دا صرف اپݨی تیاری تے 500-600 دا خرچہ کریندے۔ کریندے کیا وے، پیسے کریندے کیا وے؟ رات دا 3 ڈالر سمدا۔ کیا کرتے؟ 3 ڈالر سمدا۔ کیا کریندو؟ پیشہ تے منہ تے۔ اچھا۔ ہاں۔ باری سچ ہے مینوں۔ کریم بلیندے۔ ہاں۔ باری واش دی سیٹنگ کرنا۔ جی ہاں، خرچہ۔ نہ مطلب میں اے پچھے، اے تے تساں چلو رات دا مالش کر تے سمدو تیل دی۔ سویرے اٹھدو ریڈی تھیندو۔ ہوں توں بعد میں اے پچھے۔ کیا سٹواوݨا پوندے؟ مالش، مالش۔ چپ، کیا؟ کیا ہوندے؟ سرائیکی دا لفظ ہے گھرڑا، او سٹ۔ موسیٰ آپ ݙسیسی، کیا موسیٰ؟ ٹھیک ہے، سمجھ آ ڳئے، کلر دی کیڑھی ڳالھ ہے؟ اچھا۔ او کہیں کنوں سٹویندا رہندی، نئیں کنوں؟ اچھا، ڈیلی ویندا رہندی؟ ہفتے ݙو واری، ترے واری۔ ہݨ میکوں اے ݙسا، توں اصل دے وچ کریندا کیا ہیں؟ اتنا 600، 700 توں اپݨے اتے لینی۔ توں کم کیا کریندی؟ کتنی ارننگ کتھوں ہوندی ہے؟ پیسہ کتھوں ہوندے؟ میں تو نصیب دا کم۔ اچھا۔ ہاں۔ اتھاں تہاݙی آمدنی جو کی ہے؟ وغیرہ۔ اتھاں بھائی میں دیتی۔ لاہور کم دے نا۔ اچھا۔ دیوار بھائی میں دیتی۔ ہفتہ یہاں 13,000 بھائی میں ہفتہ ہوتا۔ 11، 13,000؟ ہفتے دا۔ اچھا، لاہور دے اندر کم کریں۔ مطلب 50 پلس ہے۔ 50,000 پلس تنخواہ انہیں دی ہے۔ تاں ول حق بݨدے 500-600 لاوݨ دا، کوئی تاں کوئی خاص ہے نہیں کہنا، پیسے اتنی رقم ہی کہنی۔ ہاں۔ تاں باقی میکوں ہݨ اے ݙساؤ، تساں ریڈی کیندے واسطے تھیندو؟ ریڈی؟ ہاں۔ او ویسے ہندو بس صاف ستھرا بندہ، ہاں۔ چنڳا لڳدے پیا جاندے۔ اچھا۔ ہاں۔ مطلب تساں اضافی صاف ستھرے تھیندو، جیویں کہیں کوئی بندہ ملݨ ویندے، کوئی فرینڈز وغیرہ ہوندن، کوئی کیندے واسطے کوئی؟ ہاں، او مینوں ہوٹل بندہ پوندے۔ اچھا۔ ہاں۔ ہوٹل کیڑھے؟ اکثر تہاکوں کیڑھا ہوٹل پسند ہے؟ ہاں، ہوٹل پسند ہے۔ سنگت ہوٹل۔ اچھا، سنگت۔ سنگت ہوٹل دا پہلی دفعہ میں ناں سݨدا پیا۔ اے نہ والا۔ کیڑھی جا تے ہے؟ اے نہ تے علی پور۔ علی پور، سنگت ہوٹل۔ ہاں۔ یعنی کہ چار لوگ اتھاں ویندن سنگت بݨا تے۔ اتھاں کے زیادہ کھاݨے دے وچ کیا پسند ہے تہاکوں؟ زیادہ کڑاہی سندو ٻیا۔ کیا؟ کڑاہی۔ کڑاہی تھی۔ ٻیا۔ ہاں یار، ٻیا تاں ݙسا ݙے۔ برگر کھاتے ہیں۔ میں اڄ تیری لائف اپݨے ویورز کوں ݙساوݨ چاہندا، کیونکہ توں ساݙے علاقے دی شان، ساݙی بستی دی آن ہے۔ کولڈ ڈرنک کیڑھی پسند ہے؟ کولڈ ڈرنک کیڑھی پینی؟ مطلب بوتل وغیرہ؟ ہاں۔ بوتل یا میں سٹنگ پینا۔ کیڑھی؟ سٹنگ؟ اچھا، بوتل سٹنگ۔ چائے پیندا رہندے؟ یہ کون سا آدمی ہے؟ چائے؟ چائے تو سویرے پینا بس۔ مطلب کہ دودھ پتی چائے پسند ہے یا نارملی، پاݨی پتی، پاݨی پتی۔ تے یا فلاں؟ پاݨی پتی، پاݨی پتی۔ بھائی، یہ ہوندے چاہ دے۔ چاہ کیندے ہتھ دی پسند ہے؟ بھائی، ہݨ تو ہاشا رسائے وے۔ ماں دے ہتھ دی، امی دے ہتھ دی۔ امی دے ہتھ دی چاہ۔ امی دے ہتھ دی چاہ پسند ہے، یعنی کہ سویرے سویرے امی دے ہتھ دی چائے پیندو، ول ݙینہہ دا خوبصورت آغاز کریندو۔ تاں گائز، اے ہن ساݙے موسیٰ خان the life style, اے ہا اوندے گیٹ اپ دا راز، اے ہا اوندی شائننگ دا چھپیا ہویا کمال۔ تاں خیر، تساں اڄ ڄاݨ گھدے، تاں انشاءاللہ امید کریندا کہ اڳوں تے تساں وی موسیٰ جتوئی آلی کار رہݨ دی کوشش کریسو۔ تاں موسیٰ جتوئی، اڄ تیݙے ساݙے ایں ولاگ دے وچ آوݨ دا ٻہوں ٻہوں شکریہ۔ سلوار تے ݙکھاؤ ٹھکاݨا ہے سلوار۔ ہاں؟ اے چوکھے میٹر دی ہے؟ اے بس ہے جی 5 میٹر دی ہے۔ اے سلوار 5 میٹر دی ہے؟ اچھا۔ مطلب اے حالی ولے گھٹ نہیں دے وچ۔ تہاݙا سوٹ 5 میٹر دا۔ کتنے میٹر دے وچ تیݙے ولے ہوندن؟ میٹر دے وچ نہیں، انچ اچ ہوندن۔ ولے انچ اچ ہوندن۔ 5 میٹر دی بݨویندوں تلے۔ 5 میٹر دی سلوار۔ اے تساں کنے موجود وی ہے؟ 7 میٹر۔ 5 میٹر دی سلوار۔ ہاں۔ تاں انشاءاللہ اڳلے ولاگ دے وچ تہاکوں ݙکھیسوں۔ تاں اڄ دا ولاگ اگر تہاکوں پسند آیا ہووے تاں موسیٰ جتوئی میرے ولاگ کوں کیا کرن، چینل کوں لائک کرن۔ صفائی تنے، صفائی تنے اور صفائی کرے۔ ہاں۔ بس یار، او تولی میری زبان دا مسئلہ۔ او صحیح ہے، اے وی آئی پی، وی آئی پی۔ لائک کرن ٻیا۔ ہاں؟ لائک۔ سبسکرائب۔ شیئر کرو۔ ہاں۔ اگر میری آئے تہاکوں لائف سٹائل، میرا گیٹ اپ اچھا لڳا ہووے تاں ولا کیا کرن او؟ ہاں؟ کمنٹ کرن، موسیٰ کمنٹ کرن، موسیٰ جتوئی دی اپݨی I D ݙس ٹک ٹاک دی۔ اڄ موسیٰ جتوئی بھی ہے۔ اڳوں کے نمبر ہوندن۔ تاں باقی خیر، اڄ دا پیارا جیہا ولاگ دا کریندے پئے تھئی اینڈ۔ اگر اچھا لڳا ہووے تاں لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو، دبا کے سپورٹ کرو۔ اللہ حافظ۔